آخرش چی میشه فوقش؟ بعدی من قبلی و پای سود میزن زیر قولش سر زود. آره من یک کل خرم منتظرم تیکت رفتم و زود بخرم. اومدم واسه تصفیه حساب نیومدم اینجا سود ببرم. دستم پر عین دلم عین گرگ اومدم اینجا گوش بدرم. بعدشم با خیال راحت با ملودی داستان سود بزنم. تا پاکینی اگه باشم پره تو دهن شیرم میره. آره میره حتی اگه قاچم کنه مهمی چی میشه تش بکن تا به من برسی. مهمی چی میشه تش بکن تا به من برسی. مهمی چی میشه تش بکن تا به من برسی. مهمی چی میشه تش بکن تا به من برسی. نه عادیم نه عجیب غریب نه کورم نه ندید پدید نه عام پسند نه عوام فریب. نمیرم بالا از این طریق 4 کلمه حرف حساب. هیپ هاپ زنده است واقعیش چون خیلی ها هستن هنوز بازار نکی بشه اصلا کساد. بزرگا دارن وزا رو میکارن وزرام همه نطفه این کارن. درخت میشن شکی هم توش نی لنبن زیر سایش میخوابن. باشه عیبی نداره اصلا بذار استراحت کنن. بالاخره بعد این همه مفخوری یه جا واسه خواب میخوانم. بکن بکن مهمی چی میشه تش بکن تا به من برسی. بکن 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 مهمی چی میشه تش. کلی ها رو گفتم کلا حالا شخصیش میکنم. داستانای پشت پردرم عربده میزنم تعریف میکنم. نه پول دارم نه زیر خط فقر زندگی میکنم زیر سقف شهر. دستم هم تو جیب خودمه به خودم رب داره زیاد و کم شهر. هرچی دارم خودم ساختم رویامو خودم باختم. اگه بردم خودم بردم اگه باختم خودم باختم. دیگه بار روزای تقویم افتاد چال تو روزای قبلیم. رفتم تخت گاز حتی اگه جهنم بوده ایستگاه بعدی. الانم دیگه کلم فقط به یه نفر جواب پس میدم. اونم اونیه که فهمید منو فهمید من فقط با خدا دست میدم. حالا عامه مردمم که فقط تکلیفشون معلومه جز فوش خار مادر تبریکشون چیزی نبوده. Pričevanja ostarelega sukača plošč. Ja, kako je to lepo, ko vidim punkse na partijih. After party. Termin za neukrotljiva ušesa in neustavljiva telesa. Yo, after party man. RS yo, come on. Mladi reper z umetniškim imenom Nađi se je znašel v slovenski prestolnici, potem ko je s svojimi družbeno-kritičnimi pesmimi stopil na žulj politikom v rodnem Iranu in bil prisiljen bežati. V Ljubljani najraje počne, kar je počel že doma, repa in sklada nove komade, s katerimi še vedno navdušuje 100.000 iranskih fanov. Po nekaj mesečnem bivanju v Sloveniji je Nađi postal tudi prepoznavni obraz domače hip-hop scene, sodeluje z lokalnimi reperji in producenti ter vnaša svoj edinstveni glas. Potem, ko ga lahko vidite 12. novembra v soboto v Rogu v novem placu Second Home, se Nađi oglasil v torek 15. novembra okoli 10. zjutraj na afterpartiju Radia Študent.